بسم اللہ الرحمن الرحیم۔ چیزے وقت ساری رمضان شریف ءِ ماہ ءِ تہا پنجگور ءِ علماء کرام ءَ جامع مسجد محمدیہ کہ آ سول اسپتال پنجگور ءِ مسجد ایں، آئی توسیع ءِ خاطرا، آئی تعمیر ءِ خاطرا چہ پنجگور ءِ عوام ءَ بالخصوص اور چہ آدگہ مسلماناں بالعموم تعاون ءِ اپیل کرتگ ات کہ شاہانی تہا مفتی اعظم مکران حضرت مولانا واجہ مفتی مولا بخش صاحب، خطیب بلوچستان حضرت مولانا علی احمد عثمان صاحب، امیر محترم حضرت مولانا حافظ محمد اعظم بلوچ صاحب، حضرت مولانا عبدالحلیم صاحب، قاری محمد صالح صاحب اور محترم خالد جمیل صاحب اور دگہ باز مسلمانانی تعاون ءِ ویڈیو اور آڈیو پیغام نشر بوتگ اتاں کہ آیاں چہ مسلماناں گزارش کرتگ ات کہ اے مسجد ءِ توسیع ءِ خاطرا، ایشی تعمیر ءِ خاطرا باید ایں کہ مسلمان تعاون بکناں، پرچا کہ ما شما دیستا کہ جمعہ آنی روچا وہدے نمازی کاینت ایں گڑا مسجد ءِ تہا نمازیاں جاگہ نہ بیت ایں۔ شہ مسجد ءَ ڈن سردیانی روچا ہم مسلمان تکلیف ءِ تہایاں اور گرماگا ہم مسلمان تکالیف ءِ تہایاں، پرچا کہ سردی ءَ پنجگور ءِ علاقہ سکا سرد بیت ایں اور گرماگ شمارا معلوم ایں کہ روچ ءِ سرا کس اوشتات نہ کنت۔ لیکن مسلمان مجبور اَنت کہ آ نماز ءِ وقتا بیایاں، خطبہ مننداں گوش بداراں۔ تو حضرت قاری صاحب کہ آ ذمہ دار ایں، جامع مسجد محمدیہ ءِ سول اسپتال ءِ مسجد ءِ ذمہ دار ایں، آئی ءَ اور آئی ءِ انتظامیہ کابینہ ءَ مشورہ کرتگ ات کہ ما اے مسجد ءَ را مزید مزن بکناں، ایشی تعمیر ءَ، ایشی برآمدہ ءَ اور ایشی توسیع بکناں، تاکہ ہمے نمازی کہ کایاں روچ ءِ سرا اوشتنت ایں، ایشاناں اے تکلیف مہ بیت ایں آئندہ ءِ واسطہ۔ اے ہم ساہگ ءِ چیرا خطبہ ءَ را گوش بداراں، ساہگ ءِ چیرا نماز بواناں۔ تو مساجد اے چو کہ تیوگیں عوام ئیگ ایں، اے گوں یک مردمے ءَ تعمیر نہ بیت ایں، ایشی ٹوہیں کارے، مزنیں کارے۔ ہمے خاطرا علماء کرام ءَ چہ عوام الناس ءَ گزارش کرتگ ات کہ شما اے مسجد ءِ تعمیر ءِ خاطرا، توسیع ءِ خاطرا قربانی بدے، شہ وتی حلال کمائی ءَ اللہ ءِ راہ ءَ بدے۔ انشاءاللہ کجام مسلمانے کہ مسجد ءِ تعمیر کنت ایں، من بنا للہ مسجدا بنا اللہ لہ بیتا فی الجنہ۔ چہ پنجگور ءِ مسلماناں اور چہ آدگہ مسلماناں گزارش کنی کہ اے مسجد واقعتاً بازار ءِ یک مسجدے زانگ بیت ایں، سول اسپتال ءِ مسجد کہ اودا بازیں مسلمانے نماز ءِ خاطرا پنچ وقت ءَ کیت ایں۔ بازار ءِ باز مردم کایاں، اسپتال ءِ مردم کایاں اور جمعہ آنی روچا خصوصاً ما باز چکر دیستا اور ویڈیو ہم جاری بوتگ اَنت کہ مسلمان روچ ءِ سرا اوشتاتگ اَنت۔ گرماگا روچ ءِ سرا اوشتگ چہ قدر گران ایں، مانا کہ سرد بیت ایں، آ موسم کہ سرد بیت ایں، آ ٹائم ءَ مردم زان کہ چیکا ڈنا اوشتگ گران ایں۔ تو لہذا چہ مسلماناں گزارش ایں کہ آ گمی مسجد ءَ تعاون بکناں۔ اللہ رب العزت انشاءاللہ شمئے تعاونانی بدلہ ءَ شمارا آخرت ءَ اور دنیا ءَ ہم انشاءاللہ بہتر عطا کنت۔ من یک برے پدا چہ پنجگور ءِ تمامیں مسلماناں گزارش کنی کہ آ وت سوچ بکناں، فکر بکناں، حضرت قاری صاحب ءَ گوں رابطہ بکناں۔ اے مسجد ءِ تعمیر ءِ خاطرا، ایشی توسیع ءِ خاطرا باید ایں کہ ہر مسلمان دل کھول کر آ تعاون بکنتیں۔ کجام مسلمانے وت یک چیزے مالے دات کنتیں، آ وتی حسابا تعاون بکن۔ اور باز ہما مسلماناں کہ آ وت اے پوزیشن ءَ نیاں کہ آ مال دات بکناں۔ اگر کسے ءَ را اللہ رب العزت ءَ زبان داتا، آ گوں دومی مردم ءَ گپ جت کنتیں تو آ دگہ یک مسلمانے ءَ را ترغیب بداں تاکہ آ وتی یک حصہ ہمے مسجد ءِ تعمیر ءِ خاطرا، توسیع ءِ خاطرا آ شامل بکنتیں۔ تو انشاءاللہ ہرچی کا ثواب کہ ہما دعوکارا رسیتیں، آئی ءِ ترغیب دعوکارا، آرا تیار کنوکارا، آرا تا مسجد ءَ آروک ہما مردم ءَ را ہم اللہ رب العزت ہمینکا ثواب دنتیں۔ تو لہذا باید ایں کہ مسلمان اے چیز ءِ سرا غور بکناں، فکر بکناں، کوشش بکناں کہ اے مسجد ءِ توسیع ءِ کار جلد از جلد ببیتیں تاکہ مسلمان اے تکالیف ءَ شہ ببچنتیں کہ آ گرماگ یا سردی ءَ آ ڈنا نماز واننتیں، سردی ءَ آئینی ہما سردی ءِ تکلیف اور گرماگ ءَ روچ ءِ تپش اور روچ ءِ گرمی، اے جو استیں تکالیفاں برداشت کنگایاں۔ انتظامیہ ءِ لوٹ ہمیشیں، خواہش ہمیشیں کہ مسلمان شے تکلیف ءَ ببچنتیں، لہذا مسجد اللہ ءِ گسیں، تو اللہ ءِ گس ءِ تعمیر ءِ خاطرہ، توسیع ءِ خاطرہ بایدیں کہ ہر مسلمان کوشش بکن، ہر مسلمان جہد بکن۔ کسے ءَ را اللہ رب العزت ءَ مال داتا، آ گوں مال ءَ تعاون بکن، کسے ءَ را اللہ رب العزت ءَ سوچ، فکر اور زبان داتا، آ دومی مسلمانانا بگوشاں، دومی مسلمانانا تیار بکناں تاکہ آ اے مسجد ءِ خاطرہ وتی مالانا اللہ رب العزت ءِ راہ ءَ بدیاں اور مسجد ءِ توسیع ءِ کار، مسجد ءِ تعمیر ءِ کار جلد از جلد ببیتیں۔ اللہ رب العزت منا شمرا اے گشتگیں گپانی سرا عمل کنگ ءِ توفیق بدا اور اللہ رب العزت اے مسجد ءَ را زوت تیار بکن تاکہ مسلمان شہ تکالیف ءَ ببچنت۔